ተመስገን ይሁን ባር ተፋታታሊ ህይወት ትጓሳን አባቂ እንዝብል ትምህርቴ ኢና እዝና ዘለና ሎሚ ሰለስተነ ቁጥሻተ መንፈሳዊ ዕላማ ወይ ድማ ራእይ ዘለዎ ሓደ ጓሳ መንፈሳዊ ዕላማ ወይ ድማ ራእይ ክህልዎ ኣለዎ ኣብ መንፈሳዊ ህይወትና ወይ ከዓ አገልግሎትና ብፍላይ ከም ክርስቲያን ጥራይ ክንወዞ ዘለና ነገር ዕላማ ኣለና አገልጋሊ ተኮይኑኻ አተኪሩ ክሕዞ ዘለዎ ነገር ኣለዎ ንስኻ እንታይ ሓደ ትክክለኛ ዝኾነ ዕላማ አምላክ ዝሃበና ነገር አለ መንፈሳውነት ወለዶ ዝጠመተ አንተ ይኮም ዱንያ ማንሳይነው አወ ጳውሎስ ለጢሞቴዎስ ክጽፈሎ ሆሎ ንኡሙናት ሰብ ሕድሪ ሃቢ ኃይሎ አገልጋሊ ኻዘለኻ ናትካ ዘመን ነዚ ዘለኻ የወለደዩ ነቲ ተቐባሊ ሕድሪ ዝኾነ ኣብ ትሕቲኻ ዘሎ ግና ነቲ ዝመጽእ ወለዶዊ ንሱ ነቲ መንፈሳዊ ነገር መታን ከሳግር ከምቲ ካባይ ንስኻ ጸጋ ዝተቐበልካ ሕድሪ ዝተቐበልካ አገልግሎት ዝተቐበልካ ተቐቢልካ ድማ ክትዓይን ክትጓስን ክትምግብ ዝጀመርካ ነቲ ዝመጽእ ወለዶዊ ከምኡ ገይሩ ዘመሓላልፍ እሙን ወለዶ የድልየካ ኢሉ እዚ ንስኻ ተቐቢልካ ዘለኻ ካባይ ንእሙናት ሰብ ሕድሪ እንታይ ትገብር ኣለካ ክትህቦም ክትኽእል ኣለካ ንመን ንእሙናት ሰብ ሕድሪ እምበኣር ዕላማ እዚ ማለት እዩ ናይ ክርስቲያን ዕላማ ናይ ሓደ አገልጋሊ ዕላማ እዚ ናይ ዘመንካ ምርኣይ ጥራይ ዘይኮነስ ናይቲ ዝመጽእ ዘሎ ዘመን ኣብ ማዕዲኻ እትርኢ አገልጋሊ ክትኸውን ክትኽእል ኣለካ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ክንዛረብ ከለና ሙሴ ኣብ ዘመኑ እግዚአብሔር ተጠቂሙሉ ድሕሪ ምጽናሕ መን ተቐቢሉ ወይና ኢያሱ ንደቂ እስራኤል መሰሳገረ ግና ካብ ኢያሱ ተቐቢሉ ዘሳገር ግና ኣይተረኽበን ስለዚ ደቂ እስራኤል ኣብ ምንታይ ኣትዮም ዘመን መሳፍንቲ ከም ደስ ዝበለካ ዘመን እትኸደሉ ኣትዮም ባር ዘመንና ኣስተውዒልና ንእሙናት ሰብ ሕድሪ እንመሓላለፈሉ እዩ አገልግሎት ኣለና ስለዚ ሓደ ጓሳ መንፈሳዊ ዕላማ ወይ ከዓ ራእይ ክህልዎ መንፈሳዊ ዕላማ ወይ ራእይ ድሕር ዘይብሉ ንዕኡ ደስ ብዝብሎ ነገር ናይ ግዚኡ ናይቲ ዘመነቲ ጥራይ ኣለልዩ መንፈሳዊ አገልግሎት ከገልግል ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ ኣብ ገላትያ 5:17 ከምዚ ትብል ቃል ተጻሒፋ ኣላ ስጋ ነቲ ምስ መንፈስ ዝጻረር ይምነ መንፈስ ነቲ ምስ ስጋ ዝጻረር እዩ ዝምነ ነቲ እትደልይዎ ምእንቲ ከይትገብሩ እዚኣቶም መጻርርቲ እዮም በእዚኣቶም መጻርርቲ እዮም ሕልፍ ዝበለ ነገር ክንጥሙቶ ዘለና ነገር በአር እንታይ እዩ እንድሕር ክንብል ኮይና ናይ መንፈስ ቅዱስ ምልምማር ናይ መንፈስ ቅዱስ ዕዮ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ጳውሎስ ኣብዚ መንፈስ ኣይተጥፍኡ ኢሉ ጽሒፉሎ ማለት ምክንያቱ ሓደ ክርስቲያን ዕላምኡ ክጠፍእ እንድሕር ጀሚሩ መንፈስ ከጥፍእ ይጀምር መንፈስ ቅዱስ ኩሉ ግዜ ነቂሕና እንድሕር ንጸባበዮ ኮይና ግን እንታይ ኢልኩም ትጽልዩ እኳ ኣይትፈልጡን ኢኹም እቲ ምስጢር እንታይ እዩ እንድሕር ኢልኩም መንፈስ ቅዱስ ዝወስደና ጎደና ናቱ ኣለዎ ኣይ ብሓይልና እንታይ ዳ ብሓይልን ብክእለቱን ብዘይባይ ወላ ሓደ ክትገብሮ ኣይትኽእሉን ኢኹም ኢሉ ባር ሓደ ምስጢር ክንገብሮ ዘለና ነገር ክርስትና ምስ መንፈስ ቅዱስ ዘለና ምልምማር ክንዕብዮ ይግባአና ሽዑ ንሱ ዕላማና ራእይና ከነጽረልና ጉዕዞና ከነጽረልና ስራሕና ከነጽረልና ስለዚህ እንታይ ክንገብር ኣለና ማለት እዩ ትቐንዲ ዲስታንስ ኣብ መንጎ መንፈስ ቅዱስን ኣብ መንጎ ስጋዊ ምልምማድን ዘሎ ፍልሊ ክንፈልጥ ክንኽእል ኣለና ስለዚ ንስጋታ ክንገብሮ ክንኽእል ኣለና ማለት እዩ ኣዝና ካብ ህይወትና ክንጸልኦን ክንርሕቆን ክንፍንፍኖን ይግባአና መንፈስ ቅዱስ እንድሕር ኣብ ህይወትና ከነላማምዶ ጀሚርና ካብ ዝገርመኩም ኣብ ህይወት ጉዕዞና መን ምሳና ከም ዘሎ እንዳስተውዓልና ኢና ንኸይድ መን ምሳና ከም ዘሎ እንዳስተውዓልና ኢና ንኸይድ ዝሓለፈ ኢለኩም ኤልሳዕ ክዛረብ ከሎ እቲ ኣብ ቅድሚ ደው ኢለ ዘገልግሎ ዘለኹ ያው እግዚኣብሔር ዘይቅበለካ ኣብ ብሉይ ኪዳን ኮይኑ እንዳተዛረበ ኣብ ቅድሚ ደው ኢሉ ዘሎ ያው እግዚኣብሔር አሜን
أنا نسقطكم منك أوشتنا من لونا فسكتس الزمرح زخاخب كل الجواب بعد علامة زلنا سبعة اندحر كنا نقال أملاح كم تزكبا أب علامة خنا بنزح تركوا زلنا هزبينا حكي صواع زلنا هزبينا عيون زلنا هزبينا أول كل زلنا هزبينا زيابير سمسكن يوم بعد حدا نجر عبيد إسرائيل كبرينا أبزتا سلاسان كلتن أبزتا سلاسان كلتن كاتوس شو عت سجاب عصر تزلوا صحف الحرام بيمنا شلو زيابير نمسيه بلو إذا كان مدري جمتي زوج أخايو هزبخا زيا ملكت قولنا نمتاي زيابير أبزيك على زي هزبخا زبلا زلوا نمسيه هزب مسيه أملاح أبزنا جرزي قالوا زلموت قالوا زلوا مخنيات انتاي ندحر كلهم كنا اتهزبي لبو كاب إكزيابير كشفت متجمرة إكزيابير لبنت إسرائيل كابلو كاب نايكزيابير هلونا كشفتو أم مخانو شفيتهم كم زلوا دما بوغير مسر راجع جرزة هزبا يزبلو زنبرة هزبا خايبو نمن نمسي زتعات سلاسان كلتن تصي شوعك كتير غمزيبل زوجتا خايو هزبها بديلو يومو كيد ورد كانت تعزز قوة مجدي بلبو أجلسو مراق فسي قبرو سجدن سوولن كا وإسرائيل اتهم كاب مدري جبسي زنيبها أمالفتها أزياتهم يوم دما بلو إزيابير دما نمسي إزي هزبي إزي رئيو الله إنه هزبي ترير كسار نزعل زياد بقيرة ختنة التخيل أب معراف زتعات معراف سلسة أصي شوعة تحركينا زتعات معراف سلسة أصي شوعة تحركينا سببا إتي أب قبتي زلو هزبي فليت إيه انتايلو هزبي أملاح أبزعال زياد زارب كله نمسيح قلت أنه كله هزبي إلو زيابير زتع سلاسان كنتن كنا زيابير تزارب كله خنزارب خنروخنا لكن هزبها إلو نمسيح فلنيا من تايزلون دحر كلمة كنا أبزتع معراف سلاسة دك إسرائيل من زيابير تتصابه لبيح زمن ميرو سلازي زيابير هزبي إلو ترقيب الله هزبي إلو مسيره التمسير لبون زيابير تتصابه لبسل زنبر أبسلاسان كنتن كل خيط كنا ناجي لبنا بعمالختي كشفت مش جمرة إكسيابير المسيح هزبها حتى تجرب بينه إجرمكم حتى مسجبرة لبنا بعمالختي جبس أويان مستمرة هزبها حتى تجرب لومي من فساو الأمانة قبل بناي مجمر تمالتي تري ولا من فساو علامانا نحدا كريستيان نحدا أقلقالي قبل بوي قبل بنا انتاي نهكنا لنا ولا دا تتأمتا أقول بلا دينا نقلقل ولا دا تتأمتا من فساو من مللاس دينا نمالالس كن عبواتنا نايجيزي تتأمتا من مللاس الدهر كويلقين انتفي دك إسرائيل تساجرهم أبكن خمسة زريو عم مدربة زريين يرو زين يردوا أساجرهم نتام درتي أختور سواهم من نابلهم نساتهم كنا التسفاز قبلنا إنه إكسيابير كم مدري جبت بمجد مسي أو تي عم مدربة حديق النايلو نحنات نروحنا عمال أختي نكبرنا نبي تميليسا ناب مدري جبتي لبنا ناينا كنا برجميرو أبو أم مدرمدا هنا برجميرو إكسيابير حدا نجري دلينا تساجرنا أمري من فسوا أقول كلت تساجر كايزر تريولهم بعد إكسيابير كزارب كله تخان هزبي هزب خان زبل فريق الزارب بقول فللي يوم تم أبت هزبي حدا هزبي سلام تايل إكسيابير يفعل اللي حكينا لكنا علامهم بين الزخنة إكسيابير لما حساباته بين الزخنة نقريبه لبنا بإكسيابير أمستملا سلو هزبي لهم لبنا بجمسي أمستملا سلوها
ህዝቢ ናይት ምድሪ ኢሉ እግዚአብሔር ፈሊጥ ዛሬ ቆርደን እንደሆነ ዮሐንስ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 17 تقصي شدشته نظام كاب عالم ذهب كان سبات سمكا جلس كله نات كان نبر معي هاف كان الكون حلو التمثيل حجر أيوه زين يا من تايز للزمن بحركن الكوينة نقالوا محلة نمنفلسون تاي نقبال محلة زين يرزللي أب زمنه نقال እግዚአብሔር ምእዛዝ ለትናይት ዘመን ትዘሎ መንፈስ ጽቡቅ ጌርካ ምእዛዝ ዘገርም ነገር ናይ መን ነይሮም ኢሉ ናትካ ስለምንታይ ሐዋርያ ብዕላማ ናይ እግዚአብሔር ጻውዒት ዝመጽኦም እስከበሉ ብዕላማ ይመጽኦም ኣነ ዓረፈኩም ኢሉ ብዕላማ ዝመጹ ስለዝኾኑ እዞም ናትካ ዝነበሩ ሓላፍነት ድማ ንዓይ ዝሃብካኒ ከም ጓሳ ንቃልካ ብጥንቃቐ ኣብኣታቶም መስሕደርዎ ቃልካ ከንሳቶም እንታይ ገበርዎ ሙሉእ ብሙሉእ ተቐበልዎ ኣሜን ከምኡ ምቕባል ይኩነና ቃልካ ተቐበልዎ እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ባር ኣምላኽ ንዓይን ንዓኻትኩምን ሓደ ካብቲ ዕላማና ክንሕዞ ዘለና መንፈሳዊ አገልግሎት ጥራይ አይኮነን ዕላማ ለቃል እግዚአብሔርን መንፈስ እግዚአብሔርን መሕላው አገልግሎት ብዘይ መንፈስ ቅዱስ አገልግሎት ብዘይ ናይ ቃል አምላክ ኮንቲ ማርታ ብዙሕ ነገር ትጭነቂ ኣለኺ ተገልግል ያዘላ ግን አገልግሎታ ብጭንቀት ዝኾነ ነገር አገልግሎት ማርያም ግና ካብኣ ዘይውሰድ ግደ ሓርያና ትምስጢር ሓደ ነገር ህልውና መንፈስ ቅዱስን ንቃሉን መሓስ ትሪወሎ ነቲ ዘመን ትዘድልያ ነገር ሲ ክትሕዝ ኣለዋ ስለዚህ ማርያም ሓደ ብሉፅ ነገር ስለዝወሰደት ቀዳመይቲ ኣበሳሪት ወንጌል ዝኾነ ነቲ ዝመተሲ ህያው ኢላ ደለየቶ ስለዝኾነ ኣነ ንስኻትኩም ኣብ ዝመተን ኣብ ዝደረቐ ምድረ በዳ ዝኾነ ምድሪ ህይወት ክንዘርእ እንኽእል ነገር ምስ ቃሉን መንፈስን ንስንመላለስ እዩ ዕላማ ዘለዎ ክርስቲያን ክንኸውን ዕላማና እንወቅዕ ህዝቢ ክንኸውን ብዕላማ ክንመላለስ ይግባአና ስለምንታይ ብዕላማ ናብዚ ምድሪ እዚ ክንመፅእ ኢልና ዋጋ ከፊልና ኣቲና ሰብ ዕላማ ስለዝነበርና ንምንታይ ግን ምስጋና መንፈስና ከዓ ከምኡ ጌርና ሰብ ዕላማ ኮይና ክንመላለስ ተኽኢልና ወለዶ ዝጠመተ በረኸት ከነምፅኢና ዕላማ ዘይብሉ ምምልላስ እንድሕር ኮይኑ ግን ኣነ ንስኻትኩም ንሕጂ ክንመላለስ ንኽእል ኢና ንዝመፅእ ወለዶ ግና ዝቐትል ከይከውን የፍርሃና ስለዚ ክርስቲያን ዕላማ ዘለዎ ሰብ ክነብር ይግብኦ ኣይተሓዝበ ሓደ ግዜ ንደቅና መምሃራን ክንኾኖም ዘይንኽእል መንፈሳዊ ኣገልግሎት እዩ ዘለና ናይ ሎሚ ቤተክርስቲያን ኤርትራ ክትሰምዕ ከለኻ እትኮ ካብቲ ሓንቲ ቸርች ወፂ ናብ ሓንቲ ቸርች ወፅም ካብኣ ከዓ ኣብዩ ምእዛዝ ካብ ሓንቲ ቸርች ወፂኻ ናብቲ ካልእ ቸርች ይኸይ ኣብኡ ምእዛዝ ይዓቢ ካብ ሓንቲ ቸርች ኻ ናብ ሳልሰይ ቸርች ይኸይ እቶም ቀለውዕኸ ደድሕሪ ይጉተቱ እንታይ ዓይነት ወለዶ ንምህር ኣለና ኣብዚ ምድሪ እዚ ሓንቲ ኣብነት ክበኩም ኣቦ ካብ ሓንቲ ቤተክርስቲያን ወፂ ኣብዚ ምድሪ እዚ ጓሉ ግን ኣብታ ዝነበረታ ቤተክርስቲያን ተሪፋ ኣባኻ ቅዱስ ቃል ኪዳን ኣሲራ በዓልቲ ሓዳር ኮይና ኣላ እዚ ክርስትና ተረዲእካ ምንባር ክርስትና ትሪእዎ ኣብ ማሕበር ኣምላኽ ክትሃንፅ እምበር ሃኒፁ ኮፍ ዘበለልና ነገር ወላ ሓደ ነገር የለን ክንዓይና ተፀውዕና ክንሰርሕና ተፀውዕና ሎሚ ምልግጋብ ይኹነልና ብሓቂ ዝብለኩም ዘለኹ ማንም ሰብ ካብዚ ማሕበር ዝኸለ ንሕብረት ተፅዋዓኒ ነይሩ ኣነ ልበይ ክፉት ክርስትና ዝተረዳእኒ ነገር እንድሕር ኮይኑ ብዝርገት ኮንቲ ብምፍልላይ ኮንቲ ብምሕረትን ይቕሬታን ዘይብሉ ኣገልግሎት ኮንቲ ዕላማ ዘለዎ ክርስቲያን ክትኸውን ተኾይንካ ብዕላማ ተመላለስ ኣምላኽ ናይ ዕላማ ኣምላኽ
እግዚአብሔር ይመስገን። ምክንያቱም ከም አገልግሎት አምላክ ዓላማ ዘለዎ ምእመን ከነፍርኽ ኣለና ናይ ሓቂ ዓላማ ዘለዎ ምእመን ከነፍርኽ ኣለና እንታይ ዓላማ እቲ አገልጋሊ ሓደ ዝሓዞ ዓላማ ኩሉ ኣሎ እቲ ምእመንካ ነቲ ዓላማ ክኽተሎ ከም ዘሎ ኣርጊፁ ክምህሮም ኣሎ ዓላማና እንታይ መንፈሳዊ አገልግሎት ንዓና ጥራይ ብፅሒ ስለ ዘለና ኣብ ዘመንና ክንመላለሰሉ ኣይኮነን ኣነ ንስኻትኩምን ብፍላይ ዝፈተናየ ነገር ስድራ ቤት ኮይና ፋሚሊ መስሪትና እንሪኦ ነገር صباح نقول أبي يبون دكنا مزيا تمولدنا يكوسسي تنكم تزلون ولا نمساتهم أنت يعطينا قمت كل خير عندنا أبعاتهم علامة زي بقولوا أجر قالوا دحر كوينو أيو كنت يزخوا زحلة تماهرنا ينيرنا ويتنا يسوس كروسس أربعة معتي عريقين نمنت أربعة معتي ويتنا يسوس كروسس كموتو دحرت تنسايو 4 معاتي موخان السنتاينير منفس اسكبر بمنفس ينير بمنفس كنسو 4 معاتي نمنتا يقلص لهم نير علامات الصحة ولد سلازنب مولادو أقولاتو سكياتو موتو تنسايو علامات زنبراينيرو علامات دما نلو تخول ولده متان كفتر بارزي ناتاي ولده خد محلالو في يخونهم زبالهم حواليا تبتينهم مصراعي علامهم سعيدهم مصراعي نابتزونا بروو مدراوي سراحكم الله مصراعي ويتا تحرماتو دحر تنسعيو 4 معالتي بمنفس اللاتراي السو هي ومخانو مفلتا يبلنا متعب قدس نسيا مخانو مفلتا النهبه اندا ترايم اندا تغلطلم صنيعم كلهم خمزلو يمرهم نبره انت مسكين انتاي مصنعي علامه زلكا كريستيان مخان علامه زي كل ولدون دحر كوينو انت تملص ولد ابينا يكتكل سلدي 4 معالت لزوم 10 هواريا مستخلهم متصنعهم حبيرهم بما صومن صلاتن እና ወሰዱ መንፈስ ቅዱስ ተቀባብለው እዚ ጽባህነው ان عرفሉ معالت መንፈስ ቅዱስ እንብለል እግዚአብሔር ይመስገን ይሁን ስለዚህ መንፈስ ቅዱስ ሰብ ዕላማ ገርዎም ጽቡ ገርኻ ንዑ ደው ኢሎም ከገልግሉ ኃይል ኮይንዎ መገድ ኮይንዎ ዕላማ ኮይንዎ ራእይ ኮይንዎ አይናይ እሱት መንፈስ በዘይ መንፈስ ቅዱስ ወላ ሓደ ክንገብር አይናይ ባሪ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድር እዚ ናትና መርአያ መታን ክኸውን ብዕላማ ተመላሊሱ ምናው ይኮነን ከይዱ ብዕላማ ተመላሊሱ ኣነ ንስኻትኩም እንካ ሰብ ዕላማ ክንኸውን ይደልየናል ሓደ ነገር ክሓጎልኩም ኣነ ንስኻትኩም ናይ ቀዳም ጥራይ ዘይኮነ ቀዳም ክንመጽእ ኮለና ሰብ ዕላማ ክንኸውን ክንኽእል ኣለና እንታይ ኢና ንመጽእ ኣለና ኩላና ኣብ እሙረና ከነሕድሮ ዘለና ሓደ ሓቂ ክነግረኩም ጸሎት زي صبرو ነገር የለም እምነት ወስኸና ይለው ክንድፍራ አግሪ እምነት ተትልወኩም ነራ ነዞም ሳግላ ተማዕኻ ኣብዚ ተተኸተትልዎ ምተኣዘዘኩም ነሩ እቲ ምስጢር ኣበይ ዘሎ ኣብ እምነትን ጸሎትን ሓደ ነገር ክነግረኩም ቀዳም ክንመጽእ ኮለና ሓደ ነገር ክሰብር ከም ዝኽእል ከም ክርስቲያን ኣርጊፃ ኣሚና ካብ ገዛይ ክመጽእ ይግባል ጊልኩም ተለ بحاجة زبلكم زلهم ألم يذكرنا عنه كلمة عمشت شدش شوعة عمل زنبرة أما حبر الله كأن تقوله يعتي بنبعث زهد أتوكل كلنا بيتك زابيركا إجرخات تمركيكا محرتين صبور تتصوع على مخانو إيه ذلا ما مرنيه حجكن كا أتويلكا مسانا ريحها أكتاتما بيلكا نتسللهم بروجرام كم زين نقبله يقبره بيلكا ودو نسلبلكا سملس سبع لما ندحر كوينا جن حدا نقدر أنا نسخاتكم منكم سرع زلنا خب حجي أركيتنا خنقرر زلنا نقدر حدا نقدر بس الله حدا نقدر تاني
بعد علامة بخون له مع أنت قدام بعلامة خمسالن بعلامة ما خملسالن أقول لكم شو أخذتكم أنا حكي أزولكم زمان انتحر ولا تقدم نمزح علامة انتحر زي بالنا فينوجين انت علامة أنا حنتي كلام شرشامو بروجرام بزحة ساعتي فخمتين كلها أبو برانا 50 عن كذا كابسين الوثق من خلالنا كابسين الوثق من خلالنا مخرياتو سلامو نتانية انتي أكسر حاقلو هزم خايلو بيعنتون لبنا داون نباها العينو مثل سلي مثل مهلا مثل خادم ما عينو أبسماي اتنبر أملاح أبغانيش تايبين كنت حابل تسافر كافة دغا صلوت هزم خاخ تسمع إذا منا كان الغبار يا خيلو أبين أبيتك زمهلالن زتسلن كتسمع لك ولا أقوى حاجات التقوى الخيلو كم تنبطاتنا يغرى زبال كالو إغرى يختب لهم بالماء لمنا كان تفضل يوم محبر الله بصح كتعيي كم تخيل بصح نقر ككبر كم تخيل لو مجين محبر الله كم بيتنا هذا عينة حيلها اللي واتخيلها بيتين محبر الله بيتكم محبر الله هذا عينة ملكعية بالله محبر الله قبل كل سنة زبالة أنا حيل من فساوي عيون أقولات الزجبرنا محبر كتفلقي يقبل بحكي أخي ما نأخذ أخي ما على من بحر كينو محبر الله كلام مسينا خدم مالالس نخيرنا إلا ما نجي كزرقي سوعنا جنا كزرقي سرحنا جنا أصابت عيكولون سمع إلا ما أنت حر كينا كلام فريز زبنا جر كم زلوا عبيت إخسيابير ترهنا كم زلنا إخسيابير مصباري وخيلو كم زعي كم زلت كنا إخسيابير كنت أبابي يقبالي إخسيابير سمسكنا قبرها والد معرف حالة أسسة للسهيبة كعبسة دحر سكياتو 4 معلتي اندات رأيهم بزعبا من قسط أملاكا إننا نقولهم بوبزح مفلتا هي مخان الرؤسو كم زرعيهم صحيفة لكا اللهم دكتور لوكاس تفلوز كتزحفر لخلو إزمن اختزت بوكيرو صحيفة له اللهم بار أرسنا منفساو علامة ويك رأي زلو ولدينا أمين علامان رأيين حزنا كن عين كنقلقلن كن عطاق ألنا أملاك وزحبات أتباركم تباركم بار تخطاطالي تمرتنا هيوة التقاسانا بايكي عن زبر لو ممكن كتلينا أبز حلفة سومون كل مهار كلنا أبسل سنة بتشعته منفساو علامة ويكا رأي زلو حدو قاسا كخونا لويلنا منفساو علامة وي رأي زلو كخونا لويلنا كتلنا لو معنتي نريهم بار سنة وعسرته مقابن نعوو زمسلو سباتكا تكاين كخونا لو إذا قاسا زي بخل نجاراتو تفكرني أزخون نجار مقابلنا أملاك ندحر تقبل خوينو مقابل خون كخيرالو نعوز موصل سبات كتك كخيرالو مهنياتا أقول قلتنا كل جزين تاينا نبذلنا ولا روز تأمته نداتك إز خيد منفسها وعيون أقول قلتن يتوحبنا أبزمني تراي نعايز تعمل نجار غيره كحلف على نبلو نجار أقول قلت أيتقبلنا انتايون كسع قويتا زمرت ولدن دات أمتنا كن عيو زلنا نجاري أبزي كلتا حمرت زلو كنا نحلو زلنا أقدست نتبتات هذا وهابن تقبلن اتزهن بتأكا زدلدل سبك خوون عنه اتزهن
بتصقى عزيز دلدل كخون على التزقبل لما صوري لبي نعمل تسمى نخعبها تسمع لو كخون يقبل زو كل التسبات زياتهم أزيم أقدستيهم لتزمت زلوا وردا قلتنا يسوع كريستوس حنتك زارب كله أبي يوحنس عصر شو عتة تعصر شو ما أنت أقدسيت نتونا زيات ميرنا له كم زيرو تعصر شو ما أنت ذهب كان نقالك هبكوا نساتمون تقبلوا أبزو قيتها زارب كله أمام قل كلته سباتي زارب زلا كم زنو بلو زننا أنت مقابي بتصقى عزيز عبين زدلدلن خون على وينا أنتم تقبلوا لما لبهم نعملاق زتسمى صوري لبي زلوهم ناي منفس قدس سمعات كل جزء زتسابابي نمقبا عملاق دما أبلبهم نفعاقروا هرتك زوب لسبات كخون على إذا مالت نجزي بيرزللي وسبات يركب الله سرز بننسو حجو قيتا بزق زارب كله أنت ذهب كان نقالك هبكو نساتمون تقبلوا أنا كباخا خمس متاخو دما بحق فلتو نسخا خمس لا كانون امن ابز تحفظ زغن رخولنا بيتا يسوع كريستوس اتقدع علامه دك مزامرتن مغبات راي زي كونوين بموتو نتصدن دك سبات نابقن ما املاح زبقع هيوات متان كرهبو تبعت متان كرهبو ابكنداين ابكنداهمن ابكندا عالمن نسو جيشل كوينو حليفو زيابير سمسكن يرون إذا ترى زي كونوين نعوز موصل السبات كتكخ لالو جمرة ترايو نعوز موصل السبات كتكخ لالو مغنياتو دك سبات كريستوس بمماتو تراي هيوات كرهبو ايكولوني بمسحابي هيوات زركا بمأماني هيوات زركا سلازي يسوس كريستوس نتقال مسحابو مسمته مستنسى كعرقاي كعلم انت رأيو مثلا زي بلو مثلا ثم زتبانا شودك مزامرت كم زلو مسرعي زحلفة سمنات بخومين عن مازلنا 4 معالت مساعتاتهم كتصنح تقدد انت مستير حجي تاين ملالنا انت مقابي بتخكر أبنبهم زعاقرو كانوا ممن ويكا زتقبلوا السبات كراكم كخيرانو انت حيث زي رخيبو أقول كلوتو نبتزمت ولا دقن تغير الله انت رخيبو قنا تعويت الله سلازي يسوس كروسوس موتو بمفتس أموت رأي يا أغلى النخبل عيكالن مخنياتو اتي أبعتاتهم عقومي تيزبولو قال امنا اسو تبالاشي مسرعي 4 معالتي كتصنعهم كقلت الله نسو زبولو زلا أخوم دما متان كقبرون كعين مساعتاتهم كتصنع نيرو سلازي دحريو حواريا بستلوة منفساو أول قلت نباين نبخاتكم انزلتوه بمنتاي بستلوة منفساوي أول قلت هيوتن زيابير سمسكريهم سلازي باولوس نتيميتوس كزارو بقولو أفكار أي تيميتوس معرف كلته تصحدن تصخلتن مصحف قدس كلتارو كله كنتيلو أتاودي مبعثي بتي أب كروسوس يسوس زولت أكا دلدل انتي لكم كل جزء أمامكو وهابن تقبالن حلفن اللي زلوا نجر عنه وهابي صنال زبالة نجر إجابير كتك أمولو زنحة من أتأكا أبوله إذا أبو زولت أكا كتك أخير عنه أبتاهم تسعبوا زلوا السبات مالتي سلازن تهجدرا لوينا بتسأكا ويكا بقان أملاح بمنفس قدس عزيز عبيد زدللن خونا له سلازي أبكا لا يتميتوس معرف كل انت تأسحاده باولوس يتميتوس كتصحفوا له خلو أبتنا يسوس كريستوس تسأكا دلدل نسخا خي دلدلكا كانوا السبات نابزين السخا زلقا يمنفسا وبتسعنا كتبصوا ما يتخلنيها منفسا ونت انبار بتسأكا أملاح تراي سب بتسأكا بالزعب بترايو منفسا ونت كالي نعم معباي كمتزغل سقاو نجر قليل بجنزب كاريخا بقلبت كاريخا بزلك عمتات يخا نحل نجر كتقبرت خاريخا منفسا ونت قل بتسأكا يسكبل
بتصقع مسققان بتصقع بجنزب يكونني بعدما يكونني بسلطان يكونني بزخونه ነገር አይከውኒ በብዝሒ አይከውኒ በመንታይ بتصقع ኤልሳ ከቅበል ተኸይኑ ጸጋ ነትነይ ጸጋ አምላኻው ተቀቢሉ ዘሎ ኢልያስ ክስዕቦ ክላሎ ካብ ካልኦት ግና ክቅበል አይከይኒ ትሚስጥር ትሪወለኹም ጸጋ አምላኽ ክትቀበል ተደሊኻ ካብ በዓል ጸጋ ጥራይካ ትቀበል እስከበሉ ስለዚህ ጸጋ አምላኽ ተገሊጽሞ ንኹሉ ሰብ ምድሓን ዘምፀ ናይ ክርስቶስ ኢየሱስ እዩ ካብ ናይ ክርስቶስ ኢየሱስ ዝፈሰሰ ጸጋ አባይን አባኻትኩምን ንወለዶ ዝኸውን ጸጋታት ካንዳ ተዋራረሰ ዝኸይድ ስለዚህ ጳውሎስ ክዛረብ ከሎ ኣብቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ጸጋ እንታይ ግበሪኻ ደልድል ቀፂሉ ከምዚ ኢልዎ ጥቕሲ ክልተ እዚ ኣብ ቅድሚ ብዙሓት ምስክር ካባይ ዝሰማዕኻዮ ድማ ንኻልኦት ክምህሩ ንዝከኣሎም እሙናት ሰብ ሕድሪ ሃቦ ካመን ካባይ ገለ ነገር ንስኻ ዝተቐበልካዮ ጸጋ ኣሎ እዚ ጸጋ እዚ ኣባኻ ዝሰራሕኮ ነገር ኣሎ ንስኻ ካባይ ንስኻ ንኻልኦት እሙናት ሰብ ሕድሪ ብድሕሪኻ እሙናት ኣገልገልቲ ኮይኖም ነቲ ዝመፅእ ወለዶ ክመርሑን ክግስጡን መንፈሳዊ ዘማቁሉን መታን ክኾኑ ንስኻ በቲ ናይ ክርስቶስ ኢየሱስ ጸጋ ደልዲልካ ንኻልኦት ኣብቲ ንስኻ ዝደልደልካዮ ወይ ዝበፅሕካዮ ብፅሕና ክበፅሑ እሙናት ሰብ ሕድሪ ክትጥምት ኣለካ ዘገርም ነገር ሎሚ መንፈሳውነት ኣብ መንጎ ወሃብን ተቐበልትን ነፍስና ክንሓታ ይግባል ብዙሓት ከም ኣገልገልቲ ኣምላኽ ናብ መድረኽ እንድይብ ብዙሓት ኣለና ምድያና ጽቡቕ ግን ብጸጋ ክኸውን ኣገልግሎትና ኸ እቲ ዝበለፀ እቶም እንድይብ ብጸጋ ከይደልደልና ብጸጋ ከይዓበና ብጸጋ ከይተለወጥና ንኻልኦት ክንልወጥ ስለዘይንኽእል በቲ ካልኣይ ተቐባሊ ወለዶ ኸ ክንሪኦ ከለና ክንድይኖት ኢና እንተ ብጸጋ ይምጻእ እንተ ብዘይ ጸጋ ይምጻእ ንኻልእ ኣምላኽ ሃረር ኢልና እንፃባበየስ ክንደየነ ይወለዶ ኢና ኣብዞም ክልተ እዚኣቶም ንተሓላለፍ ከይንህሉ ሓቂ ምክንያቱ ኣብ መጽሓፍ ቅዱስ ክልተ ዓይነት ውርሻ ኣሎ እዚ ውርሻ እዚ ኸ ስጋዊ ውርሻ ክንሪኦ ከለና መንፈሳዊ ውርሻ አለ መንፈሳዊ ውርሻ በመስሐብ በመጽማም በእምነት ለእግዚአብሔር በመድላይ ስጋኻ በመቅታል መንፈሳዊ ነገር ካ በመጽማ በመንፈስ ተኻታ መንግስት አምላክነታቶም ያሞ ብጻኔ ምሽሎ ስለዚህ በመንፈስ ኩል ጊዜ ድኻኹም ኻኑ ለእግዚአብሔር ክደሊ ኢሉ ዝደሊ ወለዶ እዚ መንፈሳዊ ውርሻ ክንረኽቦ እንኽእል ነገር ስጋዊ ውርሻ ኩላህና እንፈልጦ ነገር ኣቦና ዘጥርሓልና ነገር ዝተፈላለዩ ነገር ክንወርስ ንኽእል ኢና አብርሃም ነቶም ካብ ካልእ ዝተወልዱን ነቲ ካብ ሳራ ዝተወልደ ኢሳቅን ውርሻ ምድሪ ኣውሪስዎም መንፈሳዊ ውርሻ ግና ኢሳቅ ጥራይ ክወርስ ነይሩዎ ዝሪወሎም ኢሳቅ ጥራይ ክወርስ ነይሩዎ ምክንያቱ ጽዋዓ ኣምላኽ ዘለዎ መን ኢሳቅ ጥራይ ስለዚ እነውርሶ ወለዶ ክህልወና ክኽእል ኣለዎ ስጋዊ ዘይኮነ መንፈሳዊ ውርሻ ጳውሎስ ብዛዕባ ገዛእ ነብሱ ክዛረብ ከሎ ኣብ ዝተፈላለየ ማሕበራት ሓደ 4 ነጥቢ ገይሩ ብትምዓት ዝሰብኮን ዝምህሮን ነገር እንድሕር ኣሎ ኮይኑ ከምቲ ኣነ ንክርስቶስ ዝመሰልክዎ ንዓይ ምሰሉ ዝብል ነገር እዚ እንታይ የርእየና ኣብዚ ትምህርቲ እዚ እንድሕር ክንብል ኮይና ንሱ ካብ ናይ ክርስቶስ ኢየሱስ ጸጋ ብዝተቐበሎ ንጎይታኻ ብሙሉእ ልቡ ንምስዓብን ንኣገልግሎትን እሙን ባርያ ኮይኑ ስለ ዝተረኽበ ኣብ ቅድሚ ኣምላኽን ኣብ ቅድሚ ማሕበር ኣምላኽን ኣብ ቅድሚ ህዝቢ ኣምላኽን ክዛረብ ከሎ ብትምዓት ኣነ ከምቲ ንክርስቶስ ዝመሰልኮ ንዓይ ምሰል እዩ
ቀዳማይ ቆሮንቶስ 11 ጥቅስ 1 ከምዚ ኣነ ንክርስቶስ ዝመስሎ ዘለኹ ንስኻትኩም ንዓይ ምሰሉ ቀዳማይ ቆሮንቶስ 11 ጥቅስ 1 ከምዚ ኣነ ንክርስቶስ ዝመስሎ ዘለኹ ንስኻትኩም ንዓይ ምሰሉ ጳውሎስ ክዛረብ ከሎ ምልኣት ጸጋ ናይ ክርስቶስ በፂሐ ኣይኮነን ዝብል ዘሎ ኤፌሶን ምዕራፍ 5 ከይድ ኮለና ብዛዕባቶም ጸጋታት ካብ ጥቅስ 11 ከይድና ክንሪኦ ከለና ናብ ሕብረት እምነት ናብ ፍልጠት ወዲ ኣምላኽ ናብ እኹል ሰብኣይ ናብ ልክዕ ምልኣት ብፅሕና ክርስቶስ ክሳዕ ንበፅሕ እዩ እቶም ኦፊሳት ስለዚ እንታይ ይብልቲ ናይ መወዳታት ስጋ ምልኣት ብፅሕና ክርስቶስ ክሳዕ ንበፅሕ ስለዚ ጳውሎስ ናይ ድሕሪት ነገር እንዳረስዐ ናብቲ ኣብ ቅድሚኡ ዘሎ ዓስቢ ሕንፃፅ ዓወት ናብኡ እንታይ ዝገብር ነይሩ ኩሉ ግዜ ኣንፈቱ ናብኡ እናገበረ ዝጎይ ነይሩ ስለዚ ጳውሎስ ክዛረብ ከለሁ ኣነ ዝስዕቦ ዘለኹ ኣነ ዝኽተሎ ዘለኹ ኣብ ቅድመይ ገይረየ ዘለኹ ክርስቶስ ወዲ ህያው ኣምላኽ ጥራይ ንስኻትኩም ድማ ከምኡ ጌርኩም ተኸተሉኒ ንዓይ ይብላ እምበር ኣነ እቲ ክብፃሕ ዘለዎ ነገር በፂሐየ ደው ኢለ እሞ ኣብዚ ናተይ በፂሕኩም ደው በሉ ይኮነን ትምህርቱ ግን እንታይ ይኽተሎ ኣለኹ ብድሕሪኡስ ይስዕቦ ኣለኹ ናይ ድሕሪት ነገር ግን እንታይ እንዳገበርኩ እናረሳዕኹ መንፈሳውነት ናይ ድሕሪኻ ነገር እንዳረሳዕኻ ኢኻ ናይ ስጋዊ ነገራትካ እንዳቐተልካ ንፊልጵ ክፅሕፈሎም ከለኻ 3:17 ኣሕዋተይ ኢሉ ንዓይ ምሰሉ ኣሕዋተይ ንዓይ ምሰሉ መቸም ኣብዚ ዘመን እዚ ኣገልጋሊ መፅኡ ኣብ መድረኽ ንዓይ ምሰሉ ኢሉ ክምህረናን ከስተምህረናን ትብዓት ዘይብሉ ወለዶ ኣገልገልቲ ኢና ኮይና ዘለና ምክንያቱ ትብዓት ዝህቦ ነገር ጳውሎስ ስለምንታይ እዩ እንድሕር ክንብል ኮይና ህይወቱ ናብርኡ ኣገልግሎቱ ድቃሱ ዕረፍቱ መስርሑ ኩሉ ብዛዕባ ክርስቶስ ጥራይ ነይሩ ብዛዕባ ክርስቶስ ካብ ዕላል ኣንስቲ ርሒቐ ድየ ካብ ዕላል ኣንስቲ ረሓቑ ኢለን ዝምህር ዘለኹ ጳውሎስ ከምኡ ምስ ገበረ እዩ ከምኡ ኢሉ ዝምህር ዘሎ እቲ ምንታይ ኣገልግሎትካ መጠን ከይፅየቕ ኢልዎን ጢሞቴዎስ ትሪእዎ ኣለዎ እቲ እናገበረ ዝምህር እሱ ድማ ቅድሚ እግዚኣብሔር ዓብ ክኸውን ስለዚ ጳውሎስ ኣብዚ እንሰ ፊልጵ ክፅሕፈሎም ከለኻ ኣሕዋተይ ንዓይ ምሰሉ ከምቲ ንሕና ኣርኣያ ዝኾንናኩም ኣብቶም ከምኡ ኢሎም ዝመላለሱ ኣስተብህሉ ንመን ይዛረብ ዘሎ እንድሕር ክንብል ኮይና ነቲ ምእመን መራሕትኹም ኣስተብህሉ ኣገልገልትኹም ኣስተብህሉ እቲ ምንታይ ተኸተልቲ ናቶም ኮይንኩም መጠን መንፈሳዊ ዕብየት ከተምፁ ዝጠቕመኩም ሰብ ሰሓብዎ ሎሚ ንመን ኢና ንስዕብ ዘለና ብሓቂ መንፈሳዊ ነገራት ኣብ ህይወትና ለውጢ ከምፅእ ዝኽእል ኢልና ዲና እንስዕቦ ቀቢላ ዓሌት እፈልጦ ብዝተፈላለየ ድምፂ ሓንሳብ ስለዚ ኣዝዩ ጥንቃቐ ዝሓትት መንፈሳዊ ዕዮ ኣገልግሎት ኢና ክነገልግል ተፀዊዕና ከመይ ዓይነት መንፈሳዊ ዕዮ እዩ ኣብ መፅሓፍ ቅዱስ ዘለና ገለ ኣብነት ክህብ ከሎ ጳውሎስ ንጢሞቴዎስ ካልኣይ ጢሞቴዎስ 3:10 ንስኻ ግና ኢልዎ ንትምህርተይ ንንብረተይ ንፍቓደይ ንእምነተይ ንዓቕለይ ንትዕግስተይ ኣፀቢካ ሰዓብካ መንፈሳውነት ብብዙሕ ነገር ዝመፀካ ነገር ኣሎ በዓል ካብቲ ሓደ
أما فساوي هيوتنا ጸጋ ክርስቶስ የድልየናይ እንብሎነ ዘለና ነጥቢ እዚ መንፈሳዊ አካይዳ ክንላበሶ ክድግፈና ዝኽእል ጸጋ አምላክ ስለዝኾነ ስለዚህ ጢሞቴዎስ ክዛረቦ ከሎ አጸቢካ ነዚ ነገር እንታይ ገበርካዮ ሰዓፍካዮ ተቀበልካዮ እሙን አገልጋሊ ኮይንካ ረኺበካ ኣለሁ እናበለ نأدا بزلوا مزاخر صحفي صحفر زل كم تزحلف جزيرين نيرنا موسى እግዚአብሔር بموسى مستوطع نبتا طبعا معرن التوحيد مدري بركات نايدك اسرائيل دما حزب اسرائيل كترستيوم يخاز تبعله قال نسخه نزل زي أي كترستيون إخا كتسانابوتهم إخا زبل إكزيابير نمسي تسفى قرص بزرلو قال مستزاربا مسي قنا خمزيرو مرحي زيبولو قواسا زيبولن أواكي أمدر بدا خميكي رفع حد قاني خان تريولو زمتسا ولدو تقاسا كالكس كله اتمكابنا تقبلو كعيز صنع كالكس كله نعود كيو مكابنتن اغربلوتن زفتن امون ابوخر كب خير له اما فساونتنا يقدن كنقبر زلنا نغير اتمغنيات اغربلوتنا ولد زطمتي زي حزوا منفساو اغربلوتنا ولد زطمتي نحنا ولد زطمته منفساو اغربلوتنا نغلغل اندحر لنا عوتات كنخونينا بمسحنا عزينا وحدات كنخون نخيلنا قل ناي حجي وحدنات ناي صباح نبصحات ناي مدحان كمصؤ زخولو قال منفساويان ابوتات كنعب نخيلنا سلازي እግዚአብሔር نتي كلا ማመት ዝጸነሐ نتي كسعبوት ዝጸነሐ نتي بكل ጸጋ አብ ሙሴ ዝነበረ ድማ ዝርን ዘስተማቅርን ዝነበረ ኢያሱ ለካይዶ ካብዚ እንታይ ንማሃር መንፈሳውነት ዱብ ይዝመጽእ ነገር ናይ ጉስነት ጸጋ ይኮነ መንፈሳውነት ምልመማት بالسلامة مدنايو متن إن حقر نجر منفساوي عبد النمطع نجر ننفسها عملوه الله مدايلو أبي تكملوا أبزنا بتزمتن أمبا نحن نجر نفسنا عملوه بزمسل نجر كنا لما مدع قلنا أبي وطنا خير ردعنا منفساوي عبد ويكا منفساوي تقبل زبلت أدكا كتعبت جمر زيابير استمسكن يبون كبرنا عملاق يبون سلازي أبيواتنا اتكن حزو زلنا نقر ازقواسا مقابل نعوز مسلو ولدن زتكسف خون ألو نبت زلنا أما نقو وهابن تقبالن زلو أبزم كلتا ازي أتوم ينبار أب حد يوم سلازي نفعه اتحالي ندحر كم قاليلو حميقو منفساوي تسألتا ويكا منفساوي ورشاك محلالة فايكيني زم كلتا ازي أتوم كقات أمو ألو مينا نبت زلنا التمنفساوي عبية تقبلوا زلو قواسا نبلو زلنا مقابلنا تقبلوا زلو نبل كلنا اتينا بقومو عينة اقان خعبي زمهر زلو من دما سيابير استمسكن يقول سلازي يسوس اتزعب كانك قال هابكوهم نساتمون تغفروا ناي مهاب تقا خلونا خلالو ناي مقابلنا تقا خلونا خلالو بتخلعي دما ناي مقبال لبي ناي مسعاب لبي لإግዚአብሔር ناي مدلاي لبي زلو ولدها كنركب علنا قالوا عن قرر اليوم تقبلت السؤال له ازي حزنك قالوا ما قبلوا هرر نابلو زمكبون بعد صقاز سالو دمالو نزم كلتي اتوم زياتهم تدنقص اللهم عدل كلنا يمكن تقامل يقبعنا هنا نتي እግዚአብሔር ዘዳለው
ምልአት መጋብነት ናባና መታን ከሐልፍ እግዚአብሔር ተመስገን ይሁን። ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ክስተናበት ምስደለ ካብ ሐዋርያ ሕድሪ ዝሃቦ ነገር እንድሕር ኮይኑ እምበኣር ንጴጥሮስ ተፍቅረኒ እንድሕር ኮይንካ ዕያውተይ ኣብለ ትምስጢር ጸጋ መጋብነት ኣባኻ እንድሕር ብትኽክል ኣመሓላሊፈዮ ኮይነ ክትገብሮ ዘለካ ንስኻ ዕያውቲ ዝኾነ ኣለዋኒ ናብ እኹልነት ከተምፀል ሕድሪ ዝበካ ኣባኻ ብድሕረይ ሕድሪ ተቐቢልካ ከተዕቢ ዘለካ ንስኻ ኢኻ። ስለዚ እንታይ ግበር ዕያውተይ ኣብለ ኣባጊዐይ ሓሉ ኣባጊዐይ ኣብለ ዕያውተይ ኢልዎ ዘሎ መንፈሳዊ ብፅሕነን ትሕት ዝበለ ክኸውን እንከሎ ምስ ዓበያ ግና ኣባጊዐይ ንኽዛረብ ከሎ ክልተ ሓሳባት ሂብዎ ምሕላውን ምምጋብን። ጓሳ ኣባጊዕ ክሕሎ ክኽእል ኣለዎ። ጓሳ ኣባጊዕ እንታይ ክገብር ኣሎ? ክምግብ ኣሎ። ሓደ ነገር ኢልናኩም ክትምግብን ክትሕሉን ግና ሕያወይት በጊዕ ድማ ክትረክብ ኣለካ። ሓቂ ይሁዳ ካብ ኢዱ ዝወፀ ሰብ ኢየሱስ ክርስቶስ ከማን ወላ ሓደ ክገብሮ ይከኣለ። መጽሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ ኣብ ምግዝዛእ እዩ ነዚ ዝዛረበና። ኣቦታትና ክዛረቡ ከለዉ ሲ ዝሓመቐት ላም ካልዮም ዝብልዎ እንታይ ትገብራ? ትሸጣ ሓቂ ሽጥልውጥ ስለ ዘላ ዋ ዝሓመቐ ወድኻ ግና እንታይ ትገብሮ? ትሸጠ ዲኻ? ትሸጠና። መንፈሳውነት ድማ ከምዚ ይሕወት። መንፈሳውነት ከምዚ ፍቃድና ተደሂብና ክርስቶስ ከማን ወላ ሓደ ይገብራ ኣምላኽ ከማን ወላ ሓደ ነገር ገብራ ይገብር። ፍቃድናን ርእስናን ከነግዝእ ከለና ግና ዝመፅእ ወለዶ ካባይን ካባኻትኩምን ንበረኸት ዝኸውን ወለዶ ክነምፅእ ኢና። እግዚአብሔር ተመስገን ይሁን። ባር መልእኽተይ እንታይ እዩ? መጋብነት ጉስነት ተቐቢልና ዘለና ንዓና ዝመስሉ ከነዕቢ ሰብ ሕድሪ ከነመሓላልፍ ወይ ከዓ ሰብ ሕድሪ ኮይኖም ዝቕበሉ ከነዕቢ ይግባአና እዩ ማለት እዩ። እግዚአብሔር ይባርኩም። ኣምና ኣምልኾና ግዜ ንኸይድ ኢና። ተባረኹ።